ہم فرمان کہ بغیر الحق۔ وت ہم زانگا اتاں کہ مارا حق و ثبوتی دلیلی نہیں، ما اے کاراں چو پہ چگلی کنگا۔ انسان عجیب ہوتا۔ انسان چمواز کہ بو گڑا بزانے کہ اے دیر نہ کن پہ تباہی ءَ۔ خیر۔ اللہ۔ واستكبر هو وجنوده في الأرض بغير الحق وظنوا أنهم إلينا لا يرجعون۔ گڑا چی بون انجام؟ فأخذناه وجنوده۔ فرعون ما گپت، وتی عذاب گرفتا، و ایوکا فرعون نہ، وجنوده، نیتنیاہو وت لشکر ما گپت۔ اے دور فرعون ہمے منحوس انسان ہے۔ و اے دور بنی اسرائیلی ہمے بدبخت و بدنصیب و بے سرپرست مسلمان کہ لہتے بدنصیب حاکم آئینی سرا نشتگن کہ اے بدنصیب ازلی شومانا اے اندازہ ہم نہیں کہ اللہ آئینا چقدر طاقت و زور دات۔ كم من فئة قليلة، قليلة، آ فئة قليلة مرچی حماس، القسام، الجهاد اسلامی، سبحان اللہ۔ تاریخ ءَ بچار، اے دومی جنگ عظیم وغیرہ، بلاہ بلاہ ملکاں گھنٹہ یعنی حساب ءَ شکست وارت و میدانش یلہ۔ 2 سال پر رنگ وست۔ حماس انگہ چو سنگ ءَ اوشتات۔ زندگی ءِ تاریخ، اسرائیل ءِ تاریخ ءِ اولی برے کہ پرے ذلتے آتا۔ و ہچبر اے گمان مہ کرے کہ اسرائیل قوی ہے۔ ہچبر اے گمان مہ کرے۔ اسرائیل قوی نہیں، مسلمان ضعیف۔ و مسلمانانی ضعیفی سبب آیانی چہ اللہ و اللہ رسول دوری۔ مرچی بیایت اللہ و اللہ رسول کلام و دین بلاہ وتی گوشا کرے تو بچارے بارے۔ شمئے دیما ہمے سالانی واقعہ و قصہ ہست۔ عراق اللہ اشان شکست نہ دا، افغانستان اللہ اشان شکست نہ دا۔ و ہنوشن کل دنیا طاقت پہ اسرائیل اوشتاتا۔ کل دنیا معیشت سلاح بوگ ارا دیگا۔ الحمدللہ۔ قتل عام بوگا ایں فلسطینیانی۔ تن و گژن نوبت تنا جاہے رستہ کہ مردم تن و گژنا مرگا اَنت، او مسلمان، چہ تئی نیستی و بدنصیبی ءَ۔ خیر۔ اللہ۔ فانظر كيف كان عاقبة المكذبين، عاقبة الظالمين۔ واستكبر هو وجنوده في الأرض بغير الحق، بغیر دلیل و ثبوت چہ حدا گوستنت، گژت و گوات گپتنت، وظنوا أنهم إلينا لا يرجعون۔ نو ہمے چیز خیال آیتن کہ انو اللہ طرفا بر ترینگ نہ با، کسی آئینی دیما مان ترینت نہ کہ ہمے گوہا مرچی نیتنیاہو ورگا۔ پورا۔ نہ کم نہ گیش۔ فرق ہمیش کہ آ روچی دیم پہ دیم اللہ رسول و پیغمبر بوتگاں، مرچی اللہ رسول و پیغمبرانی راہانی روکیں چندی نفر دانگ، چندی دردانگ۔ یقیناً کہ اللہ گناہ گون۔ انشاءاللہ۔ وظنوا أنهم إلينا لا يرجعون۔ آئینی ہمے خیال ات کہ نوں اللہ گورا ما برترینگ نہ بیں۔ فرمائے، فأخذناه وجنوده فنبذناهم في اليم۔ جنود گپت، ای جند گپت، چست کرت و دریائے تہ دور انداز۔